تہاکوں پتہ ہوسی جو ہک ݙینہہ چھوڑ تے ݙوجھے ݙینہہ اساں لائیو اندے رہ ویندے ہیں گپ شپ لاوݨ خاطر۔ الحمدللہ ساݙا واچ ٹائم مکمل ہے، لیکن اساں آہدوں چلو دوستیں نال گپ شپ لڳ ویسی، ٹائم پاس اچھا تھی ویسی۔ آ ونڄو ساݙی لائیو تے، انشاءاللہ لیندے ہیں گپ شپ۔ بجلی اڄ پہلی دفعہ زندگی اچ پہلی دفعہ اڄ ڳئی ہے، دھوکا ݙے ڳئی ہے بجلی۔ میں ہݨ لائٹ ٻالی ٻیٹھاں یار موبائل دی۔ یا وت سگنل ہی ویسن پئے بجلی نال۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ نویں تمام ممبران کوں ویلکم ہو ڳیا، میرے پیارے ویورز کوں۔ آ ونڄو، آ ونڄو، حالی کٹھے تھی آ ونڄو، ولا گپ شپ لیندے ہیں۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ بھائی جان، ویلکم ہو ڳیا۔ ذیشان سلام، وعلیکم السلام میرے پیارے بھائی ذیشان بھائی، کیا حال بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے بھیا۔ ݙے سوال۔ میں ماشاءاللہ انہیں دی لائیو تے ݙیہدا رہنا۔ شہزادی ولاگ یا مطلب لوفر منڈا صاحب دی لائیو تے ݙیہدا رہنا، تہاݙے کمنٹ وغیرہ آئے پئے ہوندے۔ ٹھیک ہے نا؟ تہاݙے محبتاں اور دل دے گہرائیں کنے ویلکم۔ ذیشان بھائی، ساݙی لائیو تے ویلکم۔ کمال محبتاں۔ پہلی دفعہ زندگی اچ بجلی ڳئی ہے اینجھے ویلے لائیو، میݙی لائیو دے ٹائم۔ پہلے کݙیں کݙیں ڳئی۔ چلو آ ویندی ہے، بجلی وی آ ویندی ہے، دوست احباب وی آ ویندن۔ گپ شپ لیندے ہیں۔ واچ ٹائم تہاکوں پتہ ہوسی، میرا چینل مونیٹائز ہے۔ واچ ٹائم دی کمی کائنی میکوں، بس چلو گپ شپ لڳ ویندی ہے، ٻیا کوئی ٹینشن کائنی میکوں۔ ویلکم ہو ڳیا۔ کمنٹ کریسو جیڑھے دوست آئے ٻیٹھے وے ساݙی لائیو تے، کمنٹ لازم کریسو تاکہ میکوں پتہ لڳے کیڑھے بھائی جان ہوݨی، کیڑھے دوست ساݙی لائیو تے آئے ٻیٹھن۔ ویلکم ہو ڳیا۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اساں اپݨی الحمدللہ بیٹھک تے ٻیٹھے سے تے سردی حد کنے زیادہ، ولا ایݙو نپے ٻیٹھے سے، کمبل ہی ہے۔ کمنٹ کریسو کیڑھے کیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے ساݙی لائیو تے۔ ہک تے ایݙو لائٹ ہی کھاندی پئی ہے، اکھیں دے وچ آندی پئی ہے۔ بجلی اڄ ڳئی ہے پئی، پہلی دفعہ دھوکا ݙے ڳئی ہے۔ چلو کوئی مسئلہ نہیں، برداشت کریندے ہیں۔ ݙوجھے موبائل تے ایڈ آ ڳیا، ݙوجھے موبائل تے۔ میرے تے لائٹ ٻالی ٻیٹھاں۔ آئی فون تے لائیو چلدی پئی، میرے آئی فون تے لائیو چلدی پئی ہے۔ اے ویوو Y55 اے موبائل ہے۔ محمد شہزاد خان آہدے پن، کیا حال ہے غفار بھائی؟ بالکل ٹھیک بھائی جان، الحمدللہ، اللہ پاک دے احسان۔ محمد شہزاد بھائی، تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں بے شمار خوشیاں، ترقیاں اور کامیابیاں عطا فرماوے، آمین یا رب العالمین۔ بھیا، ݙیسو نواں تازہ۔ کتھوں دے وے شہزاد بھیا؟ میݙے وسیب دے وے یا کوئی ٻی جاہ دے وے شہزاد بھائی؟ آصف بات کر رہا ہوں۔ آصف کیڑھا؟ آصف کیڑھا؟ آصف کیڑھے بھائی جان؟ ݙسیسو چا۔ ناراض بالکل نہیں تھیوݨا، ٹھیک ہے نا؟ کیونکہ آصف ڈھیر ہن یار۔ ہݨ فرض کیتا میں تہاݙی لائیو تے آیا ٻیٹھا ہاں، میں آکھاں غفار ڳالھ کرݨا پیاں، تساں سوچیسو غفار کیڑھا؟ اچھا، آصف کالیانی، صحیح صحیح، میرے پیارے بھائی۔ آصف بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے۔ اے اپݨے بھرا دا ناں لکھی ودو، شہزاد دا۔ ٹھیک ٹھیک۔ عبدالکریم، السلام۔ وعلیکم السلام میرے محترم اور پیارے بھائی جان عبدالکریم صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی لائیو تے دل دے گہرائیں کنے ویلکم آہدے ہیں۔ خوش آمدید، موسٹ welcome Abdul Karim صاحب۔ آصف بھائی آہدے پئن ٹھیک ہاں، سلامت رہو آصف بھائی۔ ݙیو حال آصف بھائی، کتھاں گم ہو؟ چھٹی تے نہیں آئے ہیں؟ سعودی عرب کیڑھی جاہ تے رہندے پئے وے؟ ݙسائے ولا۔ آصف بھائی ݙسیسو، سعودی عرب کیڑھی جاہ تے رہندے پئے وے؟ لوفر منڈا آفیشل صاحب آ ڳئے، میݙے ٻہوں پیارے دوست، ٻہوں پیارے بھائی جان، خوبصورت یوٹیوبر لوفر منڈا صاحب، ملک مٹھا خان جکھڑ صاحب۔ سلام، کیا حال ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ وعلیکم السلام۔ لوفر منڈا صاحب، تہاکوں اساں دل دے گہرائیں کنے ویلکم آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ تے ملک اعجاز جامپری صاحب کتھاں گم ہن یار؟ لوفر منڈا صاحب، اے ݙسیسو۔ تے ذیشان آہدے پئن، ابھی تک لوفر منڈا نہیں آیا ہے کیا؟ لوفر منڈا آ ڳئے بھیا، ذیشان بھائی، لوفر منڈا آ ڳئے۔ جی ہاں بھیا۔ اچھا، محمد شہزاد، اڳلے سال جانی۔ اچھا، آصف بھائی، اڳلے سال آسو، صحیح ہے، صحیح ہے۔ بریزے رہندے پیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ کل یار کم تے ٻہوں مٹھے ہوسن سعودی عرب، حالات ڈاؤن ہوسن، کیونکہ ہر بندہ ایݙے ہک تے چھٹی تے آئے ودن، ٹھیک ہے نا، اوݙے کم کار کائنی ہوندا تے ایݙے آ ویندن چھٹی تے۔ سیزن وی ختم تھی ڳئے کھجیں دا۔ کم ہو ڳیا۔ اڄ کل شاید ہݨ بلڈنگ لائن چلدا پیا ہوسی کم، یا مطلب ہاؤس شاؤس بݨدے پئے ہوسن۔ لوفر منڈا آفیشل صاحب welcome, Zeeshan welcome. کمال محبتاں لوفر منڈا صاحب، تساں ذیشان بھائی کوں ویلکم کیتے وے۔ لوفر منڈا آفیشل آہدا پئے، اعجاز میرے ساتھ ہے۔ اعجاز تہاݙے نال ہے تے پچھے اونکوں آکھ میری لائیو تے آوے۔ ٹھیک ہے نا، لائیو چلا ٻاہوے۔ پردیس دے رنگ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ نعمان نیازی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو بھائی جان؟ طبیعت سب ٹھیک ہے؟ لوفر منڈا آفیشل آہدا پئے، اور سݨاؤ؟ ٹھیک بھائی جان، لوفر منڈا صاحب، الحمدللہ، اللہ پاک دے احسان ہن، بالکل ٹھیک ہوں۔ اللہ پاک دے جتنا وی شکریہ ادا کروں، ٻہوں گھٹ ہے۔ اچھا سئیں، پردیس دے رنگ آہدا پئے، ساݙو وی ݙیکھ جگر۔ تیݙو تے ݙیہدا ٻیٹھوں، اللہ دا بندہ۔ ہر ویلے ساݙی دید ہی تیݙو ہے۔ ٹھیک ہے نا؟ تیݙی فل خیر ویل، پردیس دے رنگ۔ لوفر منڈا صاحب آہدے پئن ساتھ ساتھ، اچھے ساتھ ساتھ، کمال محبتاں۔ محمد آصف بھی آہدے پئن جی بالکل۔ ولا اڄ کل ایویں نکمے ٻیٹھو یا کم شم کریندے پیو تھوڑے ٻہوں؟ ہاؤس شاؤس بݨیندے پیو یا حالی ستے لاتھو؟ میݙا ہک دوست آ یار مدینے، کم از کم سیزن دے دوران ہی او شودا نکما ٻیٹھا۔ مدینے کم از کم 3، 4 مہینے نکما ٻہہ ڳیا۔ جیڑھا 3، 4 مہینے نکما ٻہہ ویندے، تہاکوں پتہ ہے کتنی اخراجات ہوندن اتھوں دے، مہنگائی وی ہے تے مزدوری وی نہ ملے تے ول پچھے تہاکوں پتہ ہے بندہ ٻہوں پریشان تھیندے۔ میری دنیا، میرے ٻہوں پیارے دوست حاجی عمر گاذر صاحب، تہاکوں اساں دل دے گہرے کنے ویلکم آہدے ہیں۔ آصف بھائی، تہاکوں ہی ہک دفعہ ول ویلکم ہو ڳیا، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ میری دنیا، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ حاجی عمر گاذر صاحب، طبیعت سے ٹھیک ہے بھائی جان؟ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئین، موبائل اس کے بھائی کے پاس ہے۔ اچھا اچھا، موبائل انہیں دے بھائی دے کولوں ہے۔ ٹھیک ٹھیک، چلو۔ اعجاز بھیا کوں سلام ݙے چا، ڈبے پیک۔ اچھا سئیں، شہزاد بھائی آہدے پئین، آصف بھائی آہدے پئین، کجھ سݨاؤ۔ کیا سݨاؤں بھائی جان؟ اساں سنگنگ تے ختم کر ݙتا سے، گلوکاری اتھیں عمرے تے آیا سے، الحمدللہ اساں گلوکاری ختم کر ݙتا ہئی۔ باقی کئی موقع میں ݙوہڑے اپݨے لکھیاں، او آہدو تے میں سݨوا ݙینداں۔ کمنٹ لکھسو تے ولا میں اوندے بعد تہاکوں اپݨا لکھیا ہوا ݙوہڑا سݨا ݙینداں، تابعدار سے۔ اچھا سئیں، میری دنیا آہدے پئین، میں بالکل ناراض ہوں۔ نہ یار نہ، حاجی عمر گاذر، توں کیوں ناراض تھیندا پئیں یار؟ اصل تے تیکوں میں ہݨ کیا ݙساواں حاجی عمر گاذر، ٹائم ہی نہیں ملدا پیا۔ اصل ڳالھ اے ہے جو ہک تے شادیاں حد کنے زیادہ ہن، ݙوجھا ولا ݙکھ سکھ تے میکوں ونڄݨا پوندے، کلھا بندہ۔ اڄ وی سارا ݙینہہ گھمیا، ݙکھ سکھ تے ودے رہ ڳیوں۔ ولا کل کوں ہک ہݨ شادی ہے، ٻی ولا فوتگی ہے۔ ہݨ ݙیہدے ہیں کتھاں ونڄ سڳدوں، کلھا بندہ ہاں۔ اوندے بعد تھوڑا جیہا ایزی تھی آواں، حاجی عمر گاذر تیرا کم کریندا میں، ٹھیک ہے نا؟ تیرے والا کم ہے نا، ذرا ٹائم کڈھ تے تھیسی انشاءاللہ۔ ٹینشن نہ گھن، تیرا کم تھی ویسی اے چیز، بے فکر تھی ونڄ۔ ذیشان بھائی آہدے پئین ساتھ ہوں، ماشاءاللہ، کمال محبتاں ذیشان بھیا، تہاݙی زندگی دی خیر ہووے۔ لائیو کوں لائک کر ݙیسو، تھوڑا جیہا حوصلہ افزائی تھی ویندی ہے۔ اتنی دوست محبتاں ونڈیندے ٻیٹھن، کمال محبتاں۔ کوئی غزل آصف بھائی، کوئی غزل میکوں ٻی تے نہیں آندی۔ میں شاکر شجاع آبادی صاحب دی ہک غزل ہے، فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ توجہ کریسو سارے دوست، اسپیشلی محمد آصف مریدانی صاحب، کالیانی صاحب، تہاݙی فرمائش تے ہک غزل ہے، توجہ کریسو۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ توجہ کریسو سارے دوست۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ مقطع سماعت فرمیسو۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی۔ آؤ سئیں محمد آصف بھائی، تہاݙے محبتاں۔ لوفر منڈا صاحب آہدے پئین ساتھ ہوں سئیں، کمال محبتاں۔ اچھا، آصف بھائی آہدے پئین نکمے ہیں فی الحال۔ اچھا، نکمے وے۔ ولا سوں سنگتی دی کال آ ڳئی ہے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ پردیس دے رنگ بھیا، مسئلہ کائنی، تساں سنگتی دی کال سݨو۔ انشاءاللہ ولا ملدے ہیں کل کوں۔ کمال محبتاں امان نیازی صاحب۔ مجاہد سرائیکی میݙے پیارے ملیر آ ڳئن۔ مجاہد سرائیکی تہاکوں ڈبہ پیک welcome ہو ڳیا، دل دے گہرائیں کنے welcome. Live کوں لائک کر ݙیسو، ہائی ٹو ہو ڳیا۔ اوکے، اوکے، اللہ حافظ، پردیس دے رنگ۔ لوفر منڈا آہدا پئے مجاہد ویلکم۔ کمال محبت لوفر منڈا صاحب، ساݙی لائیو تے تساں مجاہد بھائی کوں ویلکم کیتا ڳئے۔ تے کمال محبتاں تابعدار آصف بھائی۔ لوفر منڈا صاحب آہدے پئن، آج میری لائیو پر نہ نہیں آئے مجاہد۔ مجاہد تے کو لوفر منڈا آہدے یار تساں میری لائیو تے نہیں وی آئے۔ اچھا، ذیشان بھیا آہدے پئن ساتھ ساتھ۔ محبتاں بھیا ساتھ ہی ویتا۔ دل دے گہرائیں کنے محبتاں تہاݙیاں۔ لوفر منڈا صاحب آہدے پئن اعجاز، وعلیکم السلام دے رہا ہے، دے رہا ہے۔ اچھا، میکوں وی سلام ݙیندا پئے۔ کنا آہدا پئے وعلیکم السلام۔ چلو، گڈ ہو ڳیا۔ اگر میکوں آکھے، چلو، میں وی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ آکھ ݙینا۔ میکوں وی اجر مل ویسی۔ لوفر منڈا صاحب آہدے پئن ساتھ ہوں، کمال محبتاں۔ ذیشان بھائی ساتھ ہن۔ محبتاں، لائک کر دیا ہے ذیشان بھیا۔ محبتاں تہاݙے دل دے گہرائیں کنے۔ ذیشان بھائی ساتھ ہوں، لوفر منڈا صاحب آہدے پئن محبتاں۔ آصف بھائی آہدے پئن شکریہ بھیا، کمال محبتاں تہاݙیاں آصف بھائی۔ ہک ٻیا ݙوہڑا توجہ کریسو، ساݙے ہک دوست دا لکھیا ہوئے۔ نئیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ سارے دوست توجہ کریسو۔ آصف بھائی تساں وی توجہ کریسو۔ نئیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدا ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ بن سئیں دے کھلݨا بالکل نئیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت کن تے ویندی ہے۔ ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت کن تے ویندی ہے۔ کمال محبتاں لوفر منڈا صاحب، ساتھ ہیوے، محبتاں۔ نائس پوئٹری لوفر منڈا صاحب آہدے پئن بھیا، کمال محبتاں ہن تہاݙیاں، دل دے گہرائیں کنے۔ اتنی اپݨا قیمتی ٹائم کڈھ تے سب ٹائم ݙتی ٻیٹھے وے تساں اور ذیشان بھائی اور آصف بھائی، تہاݙیاں محبتاں ہن۔ مجاہد سرائیکی آہدے ملیر نیٹ ورک نہیں ہے۔ تیݙے نیٹ ورک کائنی، پچھے توں ہی او جگہ نے لوفر منڈے دی لائیو تے وی نہ آ سڳیا ہوسیں مجاہد سرائیکی، کیویں؟ تیکوں لوفر منڈا آہدا پئے بھئی توں ساݙی لائیو تے اڄ نہیں آیا۔ یار بجلی اڄ ڳئی ہے پئی پہلی دفعہ، کݙہیں کائنی ڳئی اتنی وجے، ٹھیک ہے نا؟ اڄ پہلی دفعہ بجلی ڳئی ہے پئی، ہݨ میں لائٹ چلائی ٻیٹھا، ݙیکھو۔ میݙے اکھیں درد ہے۔ کوئی وی سوال ہووے، سارے دوست پچھ سڳدو، میں انشاءاللہ جواب ݙیساں۔ کمنٹ کرو ٻیٹھے یار، واٹس ایپ بھائی پڑھ دینا اپنا ہے۔ اچھا، واٹس ایپ تے ݙوہڑا سینڈ کیتے وے۔ چلو میں ݙیکھ گھندا بھیا۔ تہاݙا 480 والے تے بھیا سینڈ کرو۔ ہاں، اے 407 والے تے۔ کھڑو ہک منٹ، میں تہاکوں میسج کریندا پیاں۔ آصف۔ میسج آ ڳئی، ایں واٹس ایپ تے بھیجو۔ آصف بھائی، ایں واٹس ایپ تے بھیجو، جیڑھے تے میسج ہے تہاکوں میں کیتے۔ لوفر منڈا صاحب آہدے پئن ساتھ ہوں بھیا، کمال محبتاں۔ مجاہد سرائیکی آہدے السلام علیکم ملیر، نیٹ ورک نہیں ہے، میسج آ رہے ہیں آپ کے پاس۔ جی جی ملیر، میݙے کنے تہاݙے میسج، تہاݙے مطلب کمنٹ وغیرہ آندے پئن۔ کمال محبتاں، نیٹ ورک the وت تیݙا مسئلہ ہے۔ کیا وجہ، بجلی کائنی، کیا مسئلہ ہے؟ تے میں اکھیں تے زور ݙیناں یار، اصل اچ ایݙو لائٹ کھندی پئی ہے۔ لوفر منڈا صاحب، ذیشان بھائی کݙے گم تھی ڳئے وے ذیشان بھائی؟ آ ونڄو یار، ہک ہک کر تے۔ ہک ہک ٻہہ ونڄو تے۔ کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹ کرو ٻیٹھے۔ کمنٹ کرو ٻیٹھے، کیڑھے کیڑھے دوست ٻیٹھے وے ساݙے نال ہی وے۔ کمنٹ کرو بھائی جان۔ ݙیکھیں موبائل ڈھاندے ودن یار اڄ کل، اللہ خیر کرے۔ مجاہد سرائیکی دا پئے، ملیر قسم سے ذلیل ہو گیا ہوں۔ اچھا اچھا ملیر، ملیر کوئی ٹالی مالی چڑھ ونڄ، ولا سگنل ہوسن۔ ٹالی تے چڑھ ونڄ یار۔ میرا موبائل لائیو والا ایندے تے لڳا کھڑے سٹینڈ تے، میرے ݙوہیں ہتھ اے ہن۔ ہماری جان متھن خان کہاں گیا؟ بھائی جان متھن، ہک منٹ میں ݙیکھ گھناں۔ لوفر منڈا، ہک منٹ، یا وائس توں سݨ گھنیں۔ السلام علیکم مسعود، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ او تو مادر میرا فوت تھی ڳئے، عشاء دا وقت ہے، 11:30 وڄے دی نماز جنازہ ہے، ٹھیک ہے؟ نماز جنازہ ہے، 11:30 وڄے دی نماز جنازہ ہے، ٹھیک ہے؟ او جیڑھی تہاکوں فوتگی ݙسی نے پیا لوفر منڈا، کل کوں 11:30 وڄے نماز جنازہ ہے اتھیں نور پور، ٹھیک ہے نا؟ پچھے نماز جنازہ پڑھی تے یا وت ڄلسوں پئے۔ ٹھیک ہے۔ کوئی کم ہے جام پور۔ بٹ گپ ہی لیسوں تے او کم ہی کریسوں ڄل۔ لوفر منڈا، ٹھیک ہے۔ کمنٹ کرو ٻیٹھے یار، متھن کائنی آیا، فی الحال متھن کائنی آیا۔ ٹھیک ہے نا، لوفر منڈا۔ آلوک کھرانا، ہائے بھائی، ہائے ٹو ہو گیا آلوک کھرانا۔ کہاں سے ہو؟ بھائی جان، میں ڈیرہ غازی خان سے ہوں، پاکستان کے صوبہ پنجاب کے مشہور ضلع ڈویژن ڈیرہ غازی خان سے ہوں۔ آپ کہاں سے ہو؟ الو کھرانا صاحب، ہم آپ کو دل کی گہرائیوں سے ویلکم کرتے ہیں اپنے یوٹیوب چینل کی لائیو پر۔ بہت بہت شکریہ۔ Welcome on our YouTube live. Alok Rana کہتے ہیں انڈیا سے۔ اچھا اچھا، ماشاءاللہ بھائی جان، آپ کا دل کی گہرائیوں سے ویلکم۔ الوک رانا صاحب، آپ ہمیں انڈیا سے دیکھ رہے ہیں، آپ کی محبتوں کا بے حد شکریہ۔ آپ کو سرائیکی سمجھ آتی ہے؟ ادھر بھی اپنا سرائیکی ہے نا، سرائیکی بولی جاتی ہے یار، سرائیکی زبان بولی جاتی ہے ادھر انڈیا میں۔ آپ کو سرائیکی سمجھ آتی ہے یا نہیں آتی، الوک رانا صاحب؟ بات یہ ہے کہ ہم پٹھان نہیں ہیں، ہم پٹھان کی کاپی ہیں، ہم سرائیکی ہیں۔ اوکے ہو گیا نا بھائی جان؟ لوفر منڈا یار، توں وائس سݨیا وے کائنا؟ لوفر منڈا ݙس، جیڑھی ہݨ تک سݨائی نہیں۔ کام کیا کرتے ہو بھائی بھی؟ بھائی بھی، اچھا بھائی آہدے پئے۔ جی جی بھائی جان، میں کام اسٹڈی کر رہا تھا پہلے، الحمدللہ میں نے بی ایس ماسٹر مکمل کر لی ہے، ٹھیک ہے نا۔ ابھی الحمدللہ، الحمدللہ کوئی کام نہیں ہے، بس یوٹیوب پر ویڈیوز بناتا ہوں جی، اور کوئی کام نہیں ہے بھائی جان۔ یا دوستوں کو ٹائم دیتا ہوں یا انجوائے کرتا ہوں، ٹھیک ہے نا، ٹور پہ جاتا ہوں۔ ابھی اور کوئی کام نہیں ہے، بس یوٹیوب۔ بڑھیا، thank you so مچ الوک رانا صاحب۔ آپ کیا کام کرتے ہیں بھائی جان؟ آپ کو ہماری یوٹیوب لائیو پر بہت بہت welcome. Good job, thank you so مچ الوک رانا صاحب۔ آپ ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کر لیں، بیل آئیکن بھی دبا لیں۔ انشاءاللہ ہم رابطے میں رہیں گے، گپ شپ ہوتی رہے گی۔ آپ سے بات کر کے مجھے بہت اچھا لگ رہا ہے۔ Thank you so مچ الوک رانا صاحب۔ لوفر منڈا آفیشل آہدے پئین، کیونکہ کام پر ہی پورے ٹائم پر جانا ہے نا، انتظار نہ کرنا پڑے ان کو۔ بات بھائی جان آپ کی صحیح ہے لوفر منڈا صاحب، تقریباً میں ادھر 11 بجے تک پہنچ جاؤں گا، 11 بجے سے پہلے پہلے تک ہی پہنچ جاؤں گا، لیکن 11:30 تک ادھر پہنچ جائیں گے یار، اتنی ہو جاتا ہے۔ جہاں پر اتنی دور تو نہیں ہے، 5 منٹ کا سفر ہے وہاں سے، ٹھیک ہے نا۔ میرے پاس تو 125 ہے، آپ کو پتہ ہے کہ کیسے بھاگتا ہے 125، 5 منٹ میں جہاں پر۔ یا آپ ان کو کہہ دو نا، آپ ان کو کہہ دو کہ غفار کہہ رہا ہے کہ 11:30 بجے آ جائیں گے ہم تینوں، ٹھیک ہے نا؟ آپ ہمارا بولو تو سہی، وہ منع نہیں کرے گی بھائی جان، کیونکہ یار یہ غمی بھی زندگی کا حصہ ہوتا ہے۔ ابھی میں اکیلا ہوں نا، گھر پہ اکیلا ہوں، تو ادھر دکھ اور سکھ میں شامل ہونا پڑتا ہے، تو اس لیے وجہ یہی ہے، ورنہ تو میں 11 بجے کی بجائے 10 بجے آ جاتا ہے، ایسی بات نہیں ہے۔ حالانکہ میں نے ابھی کل کو ایک شادی پر بھی جانا تھا، لیکن ادھر بھی نہیں جاؤں گا، ٹھیک ہے نا۔ ادھر پیسے بھجوا دوں گا شادی پہ، میں ادھر ہی آ جاؤں گا جہاں پر، انشاءاللہ چلیں گے ساتھ۔ لوفر منڈا صاحب، آلوک رانا صاحب کدھر چلے گئے بھائی جان؟ جی جی، سنا ہے توجہ سے۔ اچھا اچھا، سݨے وے، ماشاءاللہ، کمال محبتاں۔ تہاݙے سامݨے بھائی صحیح ہے۔ پہلے میکوں نماز جنازہ دا پتہ کائنا ہا، تے ہݨ وائس کیتے سوتر، میݙا سوتر دا ماسڑ ہے، تے میݙا ایویں تھوڑا ٻہوں رشتہ دار تھی ویندے، پر ہن وہی سوتر دی وجہ کنوں۔ لیکن ݙکھ سکھ تہاکوں پتہ ہے زندگی دا حصہ ہے۔ میں کلھا کھڑاں تاں ول میکوں ونڄݨا پوندے یار۔ لوفر منڈا صاحب۔ یار، ابھی تک بجلی نہیں آئی بھائی جان، پٹھان تو مر رہی ہے، پٹھان تو خودکشی کرنے جا رہی ہے۔ کمنٹ کرو، کمنٹ بھائی جان، کمنٹ کرو۔ کمنٹ کرو گے تو گپ شپ لگائیں گے۔ اعجاز بھائی کوں یار ہک دفعہ ولا سلام ݙیو چا۔ اگر سݨدے ٻیٹھن تاں انہیں کوں welcome کرو چا میری طرفوں۔ اعجاز بھیا، تہاکوں دل دے گہرے کنے ساݙی لائیو تے ڈبہ پیک welcome. تے بھاویں کہیں ٻیٹھے لیکن سݨدے تے ٻیٹھے ہوسو لوفر منڈے صاحب دی آواز میرے لائیو تے، لوفر منڈے صاحب دے موبائل تے۔ اچھا دوستو، اے ساݙے ٻہوں پیارے دوست ہن محمد آصف مریدانی صاحب، تلو لکھیا کھڑے محمد شہزاد، انہیں دا ہک ݙوہڑا ہے، ٹھیک ہے نا؟ او میں تہاکوں پڑھ تے سݨوینداں، انشاءاللہ تہاکوں ٻہوں پسند ہوسی۔ ٻہوں خوبصورت شاعر ہن۔ توجہ کریسو سارے دوست۔ توجہ کریسو، میں ݙوہڑا پڑھدا پیاں۔ اساں مست ملنگ تیݙے شہر اندر، ٹر آئے ہیں رات گزارݨ ݙے۔ واہ واہ، کیا بات ہے آصف بھائی، کیا بات ہے تہاݙی شاعری دی۔ اساں مست ملنگ تیݙے شہر اندر، ٹر آئے ہیں رات گزارݨ ݙے۔ ساݙا حال نہ پچھ، ساݙی ذات نہ پچھ، نہ پچھ اوقات گزارݨ ݙے۔ توجہ کریسو یار۔ نسے آہدے خالی جھولی وچ، پا ݙے خیرات گزارݨ ݙے۔ ساݙا آصف جڳ تے کوئی کائنی، تیݙی کل کائنات گزارݨ ݙے۔ کیا بات ہے یار، کیا بات ہے آصف بھائی۔ جتنا وی تعریف کریجے تہاݙی شاعری دی ٻہوں گھٹ ہے۔ خوبصورت شاعری ہے ماشاءاللہ۔ تساں خوبصورت شاعر ہیوے۔ محمد شہزاد لکھیا ودے یار، اے انہیں دے بھائی دا ناں لکھیا ودے، لیکن خود محمد آصف بھائی کمنٹ کریندے ٻیٹھن۔ اے ہنیں دا ݙوہڑا ہے۔ ہک دفعہ ولا وی تہاکوں پڑھ تے سݨوا ݙیواں۔ اساں مست ملنگ تیݙے شہر اندر، ٹر آئے ہیں رات گزارݨ ݙے۔ ساݙا حال نہ پچھ، ساݙی ذات نہ پچھ، نہ پچھ اوقات گزارݨ ݙے۔ نسے آہدے خالی جھولی وچ، پا ݙے خیرات گزارݨ ݙے۔ ساݙا آصف جڳ تے کوئی کائنی، تیݙی کل کائنات گزارݨ ݙے۔ کمال یار، جیو شالا آصف بھائی۔ اللہ تعالیٰ تہاکوں بے شمار کامیابیاں عطا فرماوے، آمین۔ اچھا، کنا کہاں ہو گیا؟ جی جی بھائی جان، آلوک رانا صاحب، کیا کہہ رہے ہو آپ؟ کیا ہو گیا؟ کھانا ہو گیا؟ کیا لکھ رہے ہو آلوک رانا صاحب؟ Thank you. Loafer منڈا صاحب کہتے ہیں، ٹھیک ہے، میں کہہ دیتا ہوں ساݙے یار کا۔ کیا آکھ ݙیندے وے لوفر منڈا صاحب، کیا آکھ ݙیندے وے؟ ݙسائے کمنٹ دے وچ۔ بھائی ہندی میں بولو۔ او بھائی جان، مجھے ہندی نہیں آتی بھائی جان۔ آلوک رانا صاحب، ہندی مجھے نہیں آتی یار، سرائیکی آتی ہے اور ہماری جو قومی زبان ہے اردو، وہ آتی ہے، ٹھیک ہے نا۔ عربی تھوڑی بہت آتی ہے، انگلش بھی آتی ہے۔ لوفر منڈا صاحب آہدن ساتھ ساتھ ہوں، ساتھ ہوں۔ محبتاں کمال محبتاں لوفر منڈا صاحب، تہاݙی زندگی دی خیر ہووے۔ سوری بھائی، کس چیز کی سوری بھائی جان؟ آپ سوری نہیں کریں یار، آپ ہمارے سبسکرائبر ہیں، ہمارا دل دکھتا ہے، آپ ہمارے بھائی ہو بھائی جان۔ آلوک رانا صاحب، thank you so مچ، آپ اپنا قیمتی ٹائم دے رہے ہیں، جتنا بھی ہم آپ کا شکریہ ادا کریں بہت کم ہے، بہت کم ہے۔ بہت بہت شکریہ۔ لوفر منڈا آفیشل صاحب کہتے ہیں ساتھ ہے، اعجاز میرے ساتھ ہے۔ اچھا اچھا، ماشاءاللہ، انہیں دا محبتاں اعجاز بھائی کوں، میں ڈبہ پیک میری طرفوں ویلکم ہو ڳیا۔ ایس اے بلوچ آفیشل آہدے پن سلام۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، ایس اے بلوچ آفیشل صاحب، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے؟ ایس اے بلوچ آفیشل صاحب کہتے ہیں، گودا تیݙی ڳالھ ہے۔ بہت بہت شکریہ، thank you so مچ۔ اللہ تعالیٰ آپ کی لمبی زندگی کرے، آمین۔ اللہ پاک آپ کو لال دلہن دے۔ ایسی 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 کپڑے مال میں، ٹھیک ہے نا؟ ایس اے بلوچ صاحب، thank you so مچ۔ آپ کے ساتھ جو میں نے ویڈیو بنائی تھی نا، وہ میرے یوٹیوب چینل سرائیکی رونق پر، اسی چینل پر میں نے اپلوڈ کر دیا ہے، آپ نے تقریباً دیکھ لیا ہوگا، ہے نا؟ دیکھی ہے یا نہیں دیکھی، آپ کمنٹ میں مجھے بتائیں۔ اور آپ ہمارے نیو سبسکرائبر ہیں، ایس اے بلوچ صاحب، ہم آپ کا تہہ دل سے، دل کی گہرائیوں سے ویلکم کرتے ہیں، ایس اے بلوچ آفیشل صاحب۔ کمنٹ کرو بھائی جان، کمنٹ کرو۔ گودا میں سہیل ہوں۔ اچھا، تساں سہیل ہی وے؟ سہیل بھیا، کیا حال ہے سہیل؟ میں بھی آپ کا کہہ رہا ہوں بھائی جان، میں نے آپ کو کہا ہے کہ ہم نے آپ کے ساتھ جو ویڈیو بنائی تھی نا، وہ مانا امدانی میں، وہ ہمارے یوٹیوب چینل پر اپلوڈ ہو گئی ہے، ٹھیک ہے نا؟ آپ ہمارے یوٹیوب چینل سرائیکی رونق پر وہ ویڈیو دیکھ سکتے ہیں، انشاءاللہ آپ کو بہت پسند آئے گی۔ مڑا مڑا ٹینشن نہیں لینی، ٹھیک ہے نا؟ بس آپ محبتیں بانٹیں، ہم آپ کے ساتھ محبتیں بانٹیں گے۔ جی جی، اچھا، دیکھ لیا ہے ایس اے بلوچ صاحب۔ اچھا، آپ نے اپنا یوٹیوب چینل سٹارٹ کر دیا یا نہیں کیا؟ ایس اے بلوچ آفیشل صاحب، کوئی ویڈیوز اپنے چینل پہ اپلوڈ کر رہے ہیں یا نہیں، مجھے آپ یہ بتا دیں۔ کام کا جو کل کرنا ہے۔ اچھا اچھا، اس کا کہہ رہے ہو۔ صحیح ہے، صحیح ہے۔ آپ ان کو کہہ دیں، انشاءاللہ وہ انشاءاللہ منع نہیں کریں گے، کیونکہ ان کو جب بتاؤ گے کہ ایک نماز جنازہ ہے، وہ 11:30 بجے ہے، اس کے بعد ہم آ جائیں گے، تو وہ کچھ نہیں کہے گی انشاءاللہ۔ اگر کچھ کہتی ہے تو اگر کچھ کہتی ہے تو آپ چلے جائیں۔ میں پھر کبھی انشاءاللہ، اگر وہ کہتے ہیں تو، ٹھیک ہے نا بھائی جان؟ لوفر منڈا صاحب، کیونکہ میری بھی مجبوری ہے بھائی جان، میں اکیلا ہوں ادھر پاکستان میں، تو دکھ سکھ میں شامل مجھے ہونا پڑتا ہے، صرف مجھے۔ پہلے تو میرے بابا جان تھے، مجھے کوئی ٹینشن نہیں تھی۔ میں کبھی لاہور جا رہا تھا، کبھی اسلام آباد تو کبھی کراچی، بہت بڑے لمبے سفر ہوتے تھے میرے۔ جب سے میرے بابا جان اللہ کو پیارے ہوئے ہیں، بہت بہت مشکلات ہیں زندگی میں، رونقیں بھی چلی گئیں، اس کے بعد مشکلات بہت آ گئیں۔ اکیلا بندہ ہوں اب، اب دکھ سکھ میں مجھے شامل ہونا پڑتا ہے، ٹھیک ہے نا؟ ذیشان بھائی، بھیا کہاں گم ہو گئے بھائی جان؟ آلوک رانا صاحب، آپ کدھر چلے گئے؟ آلوک رانا صاحب۔ آصف بھیا، آصف بھائی، آصف بھائی، کدھر چلے گئے آپ؟ کمنٹ کرو بھائی جان، کتنے بندے لائیو دیکھ رہے ہو، کمنٹ نہیں کر رہے۔ کمنٹ کرو، کمنٹ۔ یار، کمنٹ کرو بھائی جان۔ بات یہ ہے کہ کمنٹ کرو۔ ہوندی پیار دی کھیݙ مقدراں دی۔ یار توجہ کریسو سارے دوست۔ ہوندی پیار دی کھیݙ مقدراں دی، کوئی جت ویندا، کوئی ہر ویندا۔ اے جھیل غماں دی نئیں مکدی، کوئی ݙب ویندا، کوئی تر ویندا۔ ہوندی پیار دی سٹ تلوار وانگوں، جے وار کرے بندہ مر ویندا۔ میں شاکر پیار توں، میں شاکر پیار توں ݙردا ہاں، پر دل اے غلطی کر ویندا۔ میں شاکر پیار توں ݙردا ہاں، پر دل اے غلطی کر ویندا۔ کیا بات ہے۔ اچھا سئیں، ٹرینڈنگ سیف کہتے ہیں، السلام علیکم، کیا حال ہے جانی؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹرینڈنگ سیف بھائی، بالکل ٹھیک بھائی جان، آپ سنائیں، خیریت سے ہیں، طبیعت سے ٹھیک ہے؟ ہم آپ کو دل کی گہرائیوں سے اپنے یوٹیوب چینل پر، اپنے یوٹیوب لائیو پر welcome کرتے ہیں، خوش آمدید، موسٹ welcome. رمضان علیانی میں ہوں میں۔ اچھا، رمضان علیانی ہیوے تساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آپ ہمارے لائیو پر تشریف لائے، ہمیں بے حد یقیناً بہت، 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 بہت زیادہ خوشی ہوئی۔ آپ ہمارے فخر ہو۔ ہمیں کوئی بھی مسئلہ اگر آتا ہے یوٹیوب کے حوالے سے، تو ہم آپ سے رابطہ کرتے ہیں اور آپ ہمارا مسئلہ حل کر دیتے ہیں۔ آپ جیسا دوست قسمت والوں کو ملتا ہے۔ بہت بہت شکریہ، آپ ہماری لائیو پر تشریف لائے۔ رمضان علیانی صاحب، ظفر منڈا آفیشل صاحب کہتے ہیں، ساتھ جی گے ادا، ساتھ جائیں گے ادا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے بھیا، انشاءاللہ، انشاءاللہ کٹھے ڄلسوں ظفر منڈا صاحب، انشاءاللہ۔ اللہ خیر کرے، تابعدار۔ ٹرینڈنگ سیف بھائی آہدے پئین، شکریہ جانی آپ کی محبتوں کا۔ اچھا سئیں، تابعدار محمد رمضان علیانی صاحب، بھائی جان، یقیناً صحیح ڳالھ ہے، تہاݙا مقام ہے ساݙے دل ہے، صحیح ڳالھ ہے، تہاݙا ٻہوں وݙا مقام ہے، ٹھیک ہے نا؟ تہاݙے محبت ہن، ساکوں اتنی سپورٹ کریندے وے، او بغیر لالچ دے، بغیر لالچ دے۔ ٻہوں گھٹ لوگ محبتاں ونڈیندن تے سپورٹ کریندن یار۔ تہاݙے جیہے دوست ہن، کجھ ہن، جیندی وجہ کنے الحمدللہ، الحمدللہ اڄ ساݙا چینل مونیٹائز ہے، ٹھیک ہے نا؟ جی ہاں، تہاݙے محبتاں ہن، لوفر منڈا صاحب، محبتاں ہن تہاݙیاں۔ اور ذیشان بھائی، محبتاں بھیا، سویر دا تساں ساݙے کٹھے ٻیٹھے وے، ساݙی لائیو تے ٻیٹھے وے۔ ذیشان بھائی، بھیا تہاݙا جتنا وی شکریہ ادا کروں، ٻہوں گھٹ ہے بھیا۔ اچھا ذیشان بھائی، بھیا تساں ہیوے کتھوں دے؟ ذیشان بھائی، ہک کمنٹ کریسو، تساں کتھوں دے ہیوے؟ اور سݨاؤ؟ ٹھیک، بالکل ٹھیک، اللہ پاک دے احسان ہن۔ رمضان بھائی، تساں ٹھیک ہو، خوش ہو؟ زندگی چنڳی گزردی پئی ہے رمضان بھائی؟ یار، ہک دوست میݙا کتنی 1000، 1200 سبسکرائبر مُل گھن آئے۔ تے کیا ہݨ اونکوں کوئی فائدہ پہنچسی یا کائنا؟ اوندا ہݨ واچ ٹائم ہے 640 دے نزدیک ہݨ، ٹھیک ہے نا؟ او سبسکرائبر مُل گھن آئے، کیا اونکوں مطلب ہے فائدہ تھیسی یا کائنا؟ اوندی ولا ویڈیو میں ݙٹھی نی، گھنٹہ کھن پہلے میں اوندا چینل چیک کیتے تے اوندیاں ویڈیوز تے ویوز ہن ہک، ݙو، ترے، اتھیں کہیں کھڑا تھیا۔ کتنے خالی ہے؟ اے پتہ کائنی بھیا، او ہے حاجی، ہے حاجی تے اوندے نال میں پچھا کائنی کتنے دا گھدس۔ اچھا جی، عمر اعظم کہتے ہیں ویلا منڈا۔ بھائی جان، ویلا منڈا، ویلا منڈا اپݨے گھر ہوسی بھیا۔ اساں ایویں ویلے منڈے دے شاگرد سمجھو چا۔ ویلا منڈا ٻہوں وݙا یوٹیوبر ہے، اساں اوندی ٻہوں عزت کریندے ہیں۔ ماشاءاللہ، انہاں دی ٻہوں محنت ہے۔ محنت دا صلہ اللہ پاک لازم ݙیندا رہندے۔ ہک ڳالھ ہے، صبر کرݨا چاہیدا ہے۔ کوئی وی کم ہووے، صبر لازم کرݨا چاہیدا ہے۔ محنت دبا تے کرو، اللہ پاک محنت دا پھل مٹھا ݙیندا رہندے، مٹھا۔ محنت دا پھل مٹھا ہوندے۔ محمد آصف بھائی آہدے پن، شکریہ بھائی جان۔ تابعدار محمد آصف بھائی، بھیا تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا، رمضان علیانی صاحب آہدے پن، دیکھو یار، اگر 200 تک ویوز چلے جائیں روز آپ کی ویڈیو پہ تو بیسٹ ہے۔ آپ سبسکرائب بائی کر لو، نہیں تو کوئی فائدہ نہیں بائی کرنے کا بھائی۔ جی جی، بالکل بالکل، اے ڳالھ تہاݙی لکھ روپے دی ہے۔ 100، 200، کم از کم گھٹ کنے گھٹ 200 ویورز آون، ہر ویڈیوز تے ویوز آون تے ولا پچھے بندہ گھنے مُل سبسکرائبر، ایویں نہ گھنے واقعی۔ کوئی فائدہ کائنی، ولا یوٹیوب وی شک کر ونڄے، اتنی سبسکرائبر ہن، ویوز، مطلب ویڈیوز ویورز ݙیندے نہیں پئے، کیا مسئلہ ہوسی؟ یوٹیوب دی تے توجہ ہے پئی نا۔ لوفر منڈا صاحب ساتھ ہوں بھیا، کمال محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے لوفر منڈا صاحب۔ آصف بھائی، ہک ٻیا ݙوہڑا بھیجو یار۔ آصف بھائی، تہاݙا لکھیا ہویا ہک ادھ ہے تے بھیج ݙیو۔ اوندا نکلݨ موت برابر ہا، ہک لفظ بچا ڳئے وت ملسوں۔ ہائے۔ اوندا نکلݨ موت برابر ہا، ہک لفظ بچا ڳئے وت ملسوں۔ کمال محبتاں دا ذیشان بھائی۔ تابعدار بھیا، میں تہاݙے نے پچھیم جو تساں کتھوں دے وے بھیا؟ ذیشان بھائی، تہاݙی جاہ کیڑھی جاہ تے ݙسیسو؟ رمضان بھائی آہدے پن، ہاں جانی، کوشش کرو، اپنی محنت سے کرائٹیریا پورا کرو، کمال ہوگا یہ۔ جی جی، بالکل بالکل بھیا، بالکل صحیح ڳالھ ہے۔ اپݨی محنت دے نال جیڑھے سبسکرائبر یا واچ ٹائم آندے، او بہترین ہوندے، ٹھیک ہے نا؟ اگر مُل گھنو تے ولا، مطلب، سبسکرائبر جیڑھے ڄاݨدے کائنی ہوندے، او ول ویڈیو کتھاں ݙیہدن ساݙی؟ ذیشان بھیا آہدے پن، سعودی عرب جدے سے۔ اچھا بھیا، اچھا، جدے، ماشاءاللہ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ جدے میں آیا ہم یار، پورا ہفتہ رہ ڳیا ہم جدے۔ جی ہاں۔ ٹرینڈنگ، اچھا یار، کوئی سٹوڈیو بݨا لو۔ بھیا، سٹوڈیو بݨی کھڑا یار، تیکوں میں ݙکھلیندا کھڑ ہک منٹ۔ بجلی کائنی، اصل اچ ڳالھ ہے۔ اے کھڑی ہک منٹ۔ اے ݙیکھ یار، اے تے کپڑا شپڑا سب سے ݙسدا پئے کائنا۔ مسئلہ ہے تے بجلی کائنی، تے کلیئر ݙسیا۔ ݙسدا پئے پتہ کائنا، ݙیکھو۔ کپڑا ݙسدا پئے بھیا، ݙسو۔ اے کپڑا ہی یار، سٹوڈیو بݨی پیا ہن، لیکن ایں ویلے بجلی کائنی نا، صاف کائنی ݙسدا پیا۔ ٹھیک ہے نا، لو اپݨا رمضان علیانی صاحب۔ چکر لاؤ کہیں ویلے تہاکوں اپݨے وسیب دی مٹھائی کھواؤں۔ لوفر منڈا صاحب آہدے پئن ساتھ ہوں بھیا، کمال محبتاں۔ اچھا، گریٹ۔ اچھا، میکوں ہک ڳالھ ٻئی ݙسیسو رمضان علیانی صاحب، لوفر منڈا صاحب، تساں توجہ کریسو ایں جواب تے۔ تے ڳالھ اے ہے جو رمضان بھائی، میکوں اے ڳالھ ݙسیسو جو شارٹ ویڈیوز بندہ اگر اپلوڈ کیتی آوے تاں چینل دا نقصان تاں کائنی؟ میکوں ایہا ڳالھ ݙسیسو۔ مطلب لانگ تے ویوز نہ آون، گھٹ آون، ٻہوں گھٹ آون، ول شارٹ ویڈیوز وائرل ویندیاں پیاں ہوون، کوئی 8000 تے ویندی پئی، کوئی 5000 تے، تھوڑا سبسکرائبر وی زیادہ آندن۔ کیا ایندے نال کوئی چینل دا نقصان تے کائنی تھیندا؟ ݙسائے بھلا۔ کمنٹ کرو ٻیٹھے سارے دوست۔ جدے شہر دے وچ بھیا راہندے پئے وے ذیشان بھائی۔ میں آیا ہم ول سمندر تے چس چاتا سے۔ جدے والا سمندر ہے جیڑھا وݙا فوارہ لڳا کھڑے۔ اتھاں ڳیا سے، ویڈیو شیڈیو تصویراں بݨایا سے۔ اٹھ بندے ݙیہدے ٻیٹھن یار، لائیو کوں لائک نہیں کریندے پئے۔ لائیو کوں لائک کر ݙیو یار بھائی جان، لائیو کوں لائک کر ݙیو۔ اچھا، رمضان بھائی آہدے پئن، لوفر منڈا صاحب توجہ کریسو۔ شارٹ ویڈیو کمال کنٹینٹ ہے، بٹ آپ کا چینل کو گرو ملے گی، بٹ ارننگ زیادہ خاص نہیں ہوگی۔ اس طرح کرو، ساتھ کام کرو، یعنی شارٹ لانگ۔ اچھا، اچھا، صحیح ہے، صحیح ہے۔ شارٹ ویڈیو دے نال چینل گرو تے کریسی، لیکن ارننگ تھوڑی تھیسی۔ بالکل، اے ڳالھ لکھ روپے دی ڳالھ ہے۔ لہذا رمضان علیانی صاحب میرے ٻہوں پیارے دوست آہدے پئن جو شارٹ تے لانگ نال نال ویڈیوز بݨاؤ، اپلوڈ کرو۔ محبتاں بھیا، کمال محبتاں، دل دے گہرائیں کنے محبتاں بھیا رمضان علیانی صاحب۔ اتنی ساکوں سپورٹ کریندے وے، بے حد محبتاں تہاݙیاں۔ ٹرینڈنگ آصف، اچھا، اس طرح سے چینل ڈاؤن نہیں ہوگا۔ جی جی، بالکل، پچھے ایویں کریندے ہیں بھیا۔ میں یار ہک پہلے میں لانگ ویڈیوز اپلوڈ کریندا ہم اپݨے چینل تے، ٹھیک ہے نا؟ ولا شارٹ جو سٹیم، او شارٹ میری وائرل تھیوݨ پئے ڳئے۔ ولا میکوں چسکا پئے ڳئے۔ ولا میں شارٹ ویڈیوز سٹݨ پئے ڳئے، او وائرل ہی تھیوݨ پئے ڳئے۔ ولا میکوں ہک دوست آکھے، یار، اوندا نقصان ہے تھوڑا ٻہوں۔ شارٹ ویڈیو توں اپلوڈ کریندا ٻیٹھیں۔ ول جیڑھے ہݨ فرض کیتا، شارٹ ویڈیو جیڑھا بندہ ݙیہدا پئے تیرا سبسکرائبر، تیرے چینل کوں سبسکرائب تے کر گھنسی، لیکن بیل آئیکن آل تے پریس نہ کریسی۔ جیلے بیل آئیکن آل تے پریس نہ کریسی، توں جیلے نویں ویڈیو اپلوڈ کریسیں، اوندو مطلب اے نوٹیفیکیشن نہ ویسی بھئی نویں ویڈیو آ ڳئی۔ جتھوں کنے یوٹیوب شک کریسی بھئی ایندے سبسکرائبر اتنی ہن، ایندی ویڈیو تے، لانگ ویڈیو تے ویوز تھوڑے آندے پئن، کیا مسئلہ ہوسی؟ او والا تھوڑا ٻہوں یوٹیوب شک کریندے۔ شارٹ سبسکرائبر، جیڑھا بندہ شارٹ ویڈیو کوں ݙیکھ تے اندے نا سبسکرائب کریندے، او صرف شارٹ ویڈیو ہی ݙیہدے او سبسکرائبر۔ ہاں، اگر بیل آئیکن دبا ݙیوے تاں ول پچھے لانگ ویڈیو وچ آ ویندن، ٹھیک ہے نا؟ اچھا، رمضان بھائی آہدے پئن، شارٹ اگر اوریجنل ہو، ری یوزڈ نہیں لگے گا، کسی اور کی ہوگی تو لگے گا۔ شارٹ اگر اوریجنل ہو، ری یوز نہیں لگے گا۔ اچھا، اور کسی کی ہوگی تو لگے گا۔ جی جی، بالکل، بالکل صحیح ہے۔ نا، ویڈیو جیڑھیاں بݨینوں اپݨے ہوندن، اوریجنل ہوندن۔ اوں کائنی ہوندا جیویں ری یوز کنٹینٹ۔ الحمدللہ۔ تساں اچھا مشورہ ݙتے وے۔ لوفر منڈا سݨ ٻیٹھا یار۔ تیݙے علم وچ اضافہ تھیوے پیا۔ یوٹیوبر خاطر میں اسپیشل سوال کراں ٻیٹھا، میݙے علم وچ ہی بے حد اضافہ تھیندا پیا۔ اچھا، رمضان بھائی آہدے پئن، بھائی بات ہے یہ آج کل نوٹیفیکیشن جاتا ہی نہیں زیادہ۔ جی جی، بالکل یار، نوٹیفیکیشن میݙو، ہݨ میݙے دوست ویڈیو اپلوڈ کریندن جلے، او میکوں واٹس ایپ تے ݙسیندے ہن، بھئی ہݨ ویڈیو میݙی اپلوڈ تھی ڳئی، میݙے چینل تے ونڄ تے سبسکرائب، ݙیکھ میݙے ویڈیو۔ لیکن میݙو یار خود نوٹیفیکیشن نہیں آندا، میں آپ حیران۔ اڄ کل واقعی نوٹیفیکیشن یوٹیوب بھاویں نہیں ݙیندا، ٻنہیں دو سخت پالیسی کیتی پئے، پتہ کیا مسئلہ ہے۔ بھیا جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے لائیو کوں، ول اللہ حافظ لکھ ݙیسو، کیونکہ آئی فون تے میں لائیو چلی ٻیٹھاں تے آئی فون دی بیٹری بچ ڳئی ہے باقی 10%، 10%، 10%۔ تہاکوں پتہ ہے، چٹکیاں وچ آئی فون ختم کر سٹیندے۔ دل دے گہرائیں کنے میں جتنا وی شکریہ ادا کراں اپݨے پیارے بھائی جان رمضان علیانی صاحب دا، اتنی گھٹ ہے۔ بھیا کمال محبتاں ہن، اپݨا قیمتی ٹائم ݙتے وے، بے حد محبتاں ہن۔ ولا لکھی پئن رمضان علیانی صاحب۔ باقی جانی بے فکر تھی کے کام کرو، شارٹ اینڈ لانگ دونوں پہ ساتھ۔ جی جی بھیا، ہݨ تساں اے اگر حوصلہ افزائی کر ݙتے وے تاں انشاءاللہ تہاݙے حکم دی تعمیل کریسوں۔ انشاءاللہ شارٹ اور لانگ کٹھے ہی اپلوڈ کریسوں، شارٹ ہی اپلوڈ کیتی رہسوں اور لانگ وی ویڈیو اپلوڈ کیتی رہسوں انشاءاللہ۔ محنت اللہ پاک کہیں دی ضائع نہیں کریندا۔ تے ٻہوں اچھا مشورہ ݙتے وے، انشاءاللہ پچھے ایویں ہی کریندے ہیں۔ کمال محبتاں میݙے پیارے بھائی جان رمضان علیانی صاحب۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے یار، اللہ حافظ لکھ ݙیسو، اللہ حافظ۔ اوندے بعد لائیو کوں اینڈ کریندے ہیں۔ کمال محبتاں رمضان علیانی صاحب۔ یکے دوست اللہ حافظ لکھ ݙیسو تے اوندے بعد میں لائیو کوں کٹاں، اینڈ کراں۔ اللہ حافظ لکھ ݙیو۔ گھنٹہ تھی ڳیا، اڄاں تک بجلی نہیں آئی، جو متاں جو گرنا پوے۔ اللہ حافظ لکھ ݙیو بھائی جان، لوفر منڈا صاحب دا اللہ حافظ آ ڳئے۔ امید کرینداں لوفر منڈا صاحب، اے توں یکے الفاظ رمضان علیانی صاحب دے ذہن وچ رکھسیں اور توں ایویں ہی ویڈیو بݨیسیں۔ امید میں کرینداں، باقی اساں وی ایویں کریسوں۔ لوفر منڈا صاحب، رمضان علیانی صاحب دا اے جیڑھا مشورہ ہا، انشاءاللہ ایندے اتے ہی چلسوں۔ لکھی پئن رمضان علیانی صاحب آہدے پئن، چل ول جانی اللہ دے حوالے، میں ریسٹ کراں۔ جی جی بھیا، تساں ریسٹ کرو، اساں وی ریسٹ کریندے ہیں، موبائل کوں ذرا چارج کریندے ہیں، بجلی آ ونڄے تے اللہ حافظ کریندے ہیں۔ بے حد محبتاں رمضان علیانی صاحب۔ لوفر منڈا صاحب کمال محبتاں، ذیشان بھائی دل دے گہرائیں کنے محبتاں۔ باقی جتنے وی دوست ݙیہدے ٻیٹھن، آصف بھائی، اوندے بعد جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، یکے دا بے حد دل دے گہرائیں کنے ٻہوں ٻہوں شکریہ، نوازش۔ ہݨ گھندے اجازتاں، اللہ حافظ، اللہ حافظ۔ جیندا کمنٹ نہیں پڑھ سڳیا، معذرت، ڈھیر ساری معذرت۔